سلام سنة بواينن أفكرت تبابن كمية تخون لهم أريم ولدابي مسخم زلهم يورس حفتي انقعنا بممرقتا ناي قدامي فيلم درستك يبقعكي يورس حفتي انقع ناب ناي مجمريا سرحات فيلمخي وي درستكي ممرق أبقعكي أنقع حقو سكي كبلا يفتو ازي كم حدا عبي تمكرون من ترن بايتا وسيركي انقع دما حلمتاتكي قهدي قبركيو نايت تسعاركيو زدخمكيو نبعلو بزمويا زستمهاركيو فرص أماخ بمرأيو أزي حقوسي أبز طرح دو كيبلكي نمصاي أزيم بزحاتن بلصاتن صراحات كم تقلبلنا امنتيو كلاتكم أب أساساتكم سنة بواينون أب سينما كتريوا سلاز بقعكم أنقع حقو سكم كابز بزبلت أدما أبقتصالي سريحكي كم تمسي امنتيو أيجو خبرتعي صبو عدد منيلكي كم قالن سيتي درستي دك أنستيو كبزحا كتابة بعسل زدلي مس كلهم مسارح تخدمها يوهانا صبو ناي مريت كيزيخ قبل كدما يمنه كابدن لعل خد قصل دما سناي منيته يقلص الله حفتي سنة ببايت مرب ستيفانوس ولا ير آيات تسرح بحج غريعة زلن ريتو خبكي ثانك يو كانسيله نزا سرح زيا زسرحوا كاميرامان تواساتي كلهم نايزا سرح أحواتنا نابزغة أدو سلازقونو بخب زبالة تعيك نقبلهم ስለዚህ ደጋጊመ ዕድሜና خبيركم ናብዝ ሲኔማ ስለዝመጻኩም ብስም ስነ ጥበብ ደጋጊመ ከመዝግነኩም ይፈቱ ፊልሚ ሕጂ ክንጅምሪና ብጽሞና ክትከታተሉ ድማ ይዕድመኩም ይغنيልና أنا ولا كذي خبر نزل وإحنا بقول كذي اللي بس نزل عشان نروح عن شوادين
أزينا إنا تحقسنا لهم معلتي تأزيو دس زبلكا أدمينا خبيركم نابزب بممساكم مومعات مسوات خفيلكم سبنا بزغمت بزح واقع إذا خفل مو دقاقيمة بتعامي إذا مزقنوكم يغني لنا كابزي بمقتصال دراسيت نايزا فيلمي يورساليم نوشتايك قال تسمع لنا ندراسيت يورساليم دمق زبالة أغايت أنا كول حنت زبلي بلين عندي مجمرة أجميرو زفت أمنا مدحني على ما أبوي كبر المسكان عن عيوب بدحرينو كلهم مسارحتي أزي إذا مسكنهم نعهم كأخاب كل بوتاتات متيهم ما سناتنا فيلم نمتبع نمر عيلكم بزح مسوات غيركم زمت أخم مخاب تعميدا مسكنكم يعني الله حراي كابزي بمقتصال سيرتيفيكيت كنعدلينا نزوم أبزا سراح تساتفو سيرتيفيكيت زعدلنا قا اقرينا مدرخ سنة بابنيا أبونا أيانا قديم سنة باباوي اقري حراي دراسيت يورساليم قبر سلاسين عم مدرخ نايزا سراح دايركتور أدال مولجيتا دموع زبالة أغيت سكر دموع زبالة أغيت سينماتوغرافر الدنيا دموع أغيت سكر الدنيا مورالها بولي كاميرامان هينوك سلومون كاميرامان أيمن صالح مورالها بولي تحقاقازي كاميرامان يوناتان أحفرم إديتر ميديا ملوجيتا قالن استيتا دموغتا غيتسكا كوستيم أبي اليمانة بوستر دبل عافية كابقر ملحس عنكف كوستيم أباد هفتو مانجر تعامة مسفن تواساتي
ناب تواساتي خنسجر نفعات تواساتي صبوغ أكتي ناريومنا سوزان تخلينا مدرخ دمو قطاقعيس كنزوم تواسات مورال هابولي لغلو شقر المكران سجيرهم صبوغ سرع زرعينا تواساتي أمان ريالة أمان ريالة توماس يمانة عبرة دموغتا غيس كمورال نهبو فيفيان أمير مورال هابولي سناي عقبات ساي أدينا نعبي حفتنا نفع تتواسايك مورال هابولي الماس تخلاب دانايت كفله كلتف بلا لكم مغنياتو تسقط خوينكم مالو سنيت برهانه مورال دقيمكم مش بين عنده ناي بين عنده سيرتيفيكيت زغبل سامييل شللا ساوند تراك نايزا فيلمغا أدحانهم قبر يسوس حراي اسك دقاقيمة بتعامي إذا مزقنوكم إذا كاركترات كندت أبيات كوينوم زسرحوها ننو اشتاي مزقانا اللو ممو بتوماس حاونا خجمري مجمرة أجمير زفت أمنا لعل እግዚአብሔር أملاخ كبرن مسقانا يهونو قصيلنا خا كاب زلخم بوتا بعبي غزيكم سويكم قصيلو خا كاب تستبهلكم غزي كلت 3 ساعات بلعنا لكم كنسنا جن بعقل تتصبيهم نزا فيلم ختستمقروا ابز مصنحكم بلبي بشم እግዚአብሔር አምላክ ይመስገነኩም ثانك يو حراي أجميره زفتصمنا لعل فطاري كبر اسمه يقول يرساليم كا بتعم مسكنا اسكبا سبيا مورال اسكبا سبيا قصليو كفلاز الله محمد እንኳን አኽቢርኩም እና መጻኹም ቴንክ ዩ يقولوا كان كعكسكي مجمريا أجميرون زفت أمنا لولي እግዚአብሔር كبر مسكانا يخنو لعل كل خان أنا أخبركم كين عاكم كم زيلكم تأكيبكم كترينا سلازمة أخم بخبري أتمسكنكم
زربنا زين خلقنا مجمرة كم زبلو نجميرو زبد أنا أسكابير مسجانا يخنا أتيلا نخلاتكم أبدا سرح تصادفوا زلكم كلاتكم مسجانا يكبأكم نخلاتكم نعنا أخبركم كتريز بتأخم كان نخلاتكم كا thank you so much يا أميرنا حراي سوري يقريت أكبر لي الرأي قدم هلون لعل هلون كبرنا أملاك يخون نايز ألات زي نزرح جميرنا حساب نود بزح تعري بزح قلبات بزح مسوعتي تخفيلو بعبيون يرساليم حفتنا نقع حقوسكي كمون أدل نقع حقوسكا أدمينا أخبركم جزيكم جنزبكم كل نجار وفيكم نزفي المخترعون كتتابعنا أبزبوت هذا لهم كلهم بسم كلهم تواساتي يعني لي thank you حراي أمودات هنوشي حبريت هلات نزوم حواتنا خي ورد خلو أبقربا جزي أبز سينما تر فيلم لاتنا أدفرتايز نوشتي كن رأينا دراسن دايركتورن سامي الرزني دقي مرقاقي مجن قدم موصاكم أنا كابزا مدرخ قدم مورادي أدمينا خبيركم أبز بممصاكم دقي مرقاقي ما كبرتي هبلنا نوزم نزا سرح السرح خاد مقطاقعيد كان مدرخ فوردهم يغلي لنا وعبز بتاعكم كابز بلد سرح أبقربا جزي حيسكم الله ختموصو تسفان قبل هراي كل جزء حدا سنة أبوي انتايو لبقول عيد اللو انتاي دا يتسبق حبرة صبو دحر حيزيو أجوخاز بالدحر الليو أقرتا كليمو حدرهم كل حجي أبز بدر خزينة آدم رينا آدم حبتنا دحريو أبلا ذات صبغ تقولنا نايرون سارون كارينا صبغ حجي عم ببالنا لو مالتي زان اشتغالي كا خمزيلا ممصا ازيا رومانتيك دخونت ماهري دخونت رينا مو اجوهم بلولنا اتقعلنا كلهم كيف
حراي سنة أبوي أبراهام لاب جمعت عربينا قريب كاب سنة المنطقة عربينا نمسكناك كما ينيرو صحوه ما يسلم كما يدي خيو تعذبت كما ينيرو بحف الشقات الصراحة كما ينيرو أو فيش حوي أزي دس دبل صراحة ينيرو دعنا خبت دس دبل النجار دما درجة ساعتنا هنا متنا سينما تجاني قوجن درجة خوف مبلي رقمنا أما آخر زي نوحت ومبرات داتا جبرة سينما مليو تعمل دس بلكا نتي بقرب عمتات أو هاجرنا زنبرة ناي سينما خناتات يزخ آخرك عندنا بصراحة متنا دما أزي دس دبل درست سينماتوغرافي بمول وبحفشة أزي دس دبل كاركترات كم زعين الصراحة تزل المدلنا ترجع جميع بسينما خمسين تنري أنا حقوسين مغلطة مع بلاد صراحة دما بس قات أمي وأنا خلهم دلي تعمي مسكناك كريم حوي ثانك يو هاي ثانك يو إيشي راي دراسن دايركتور سامير رزنة جمرت علمينا خبير كاب سلسلة متأكد حوينا نمسكناك كم يرخيب كياس الدباب ناي سينما زنحة سرح كم ينيرو وحفش غازناي أودينس كم يرخيب كياس ما حوي فيش حوي إذا عدس فزاو كاني بتاعني مسجن نايلو معنتي I think أديس أبا خبت سرح فيلمتات بزح حزبي نايلو معنتي ماريوس فاسسين يروناي رومي سينما أزيد تفليه تعم بقى أدونو بقى ناس أو إذا لون تسمع عن حبر تعم وتبيتي هتهون أودينسي جينا تناي سينما زنا فاناتسي ما عرفن دي أوش زلوا سيردا كمالتي سلازي كم زعينة حزب متأكد حوله دما على حلافنة لسك مكان منياتو كابوزو كنا عتنا يدس أبا عندي واقع خفيلو ماتيو جدا كنت عقوات كده لك هاي عجيب كهتفان ولا كه سلازي أنا أرتيست بتاعمي على حلافنة لسك من ناين لو ما عندي أزيب تفليه بتاعمي تفليه ناي أولينس حزب هي تعذاب نيرنا إذا بتاعمي دس بالنيرو بعد الشاب صراحة صراحة نيرو دايركتور أدال كلهم تواساتي استفر عليه صراحة سلن فلتهم تعمي تصبغ بحال أبوتيو مجمرة جزية جن حنتي حداش دراسيت يورس مجمرة جزية ناي السينما صراحة طيب يكونوا بعفشاش ناي مجمرة صراحة ناي درست زغربتنا حداش دراستنا كم مجمرة صراحة دما تعمي صبو صراحة صراحة الله الرم تقبو كم بعد ما يغني فهم تبغى الله جن بعفش ناي مجمرة صراحة يو أبناء مجمرة صراحة دما كم زعينت بقعد كاميراتنا كتساري وزح كم ترينا حابب مسكريمو يروس حفنا نفع زي أبقعتي كتسالو دما كان زي فتات سرح بصرح على حلافنا ما لهم عند نبرنا عاس كبير ينعا مجمع لا سرحة كنز أكل هزبي ما تأهلون يروس عبي حلافنا زي كم يوم يروس حفتي قاعد كهونا دللي بتعمي زي مسجنك هذا راس دايركتور سامي الرزنة سخونا بسكربا كزي أكلنا يجلس سينما كم كان لها مثلاً أبغى فيلم لاتك عود كزي خون الكاغا بس قات أمي موليتك بالتلقى فت سامحوي هزيرة مسجنك هاي الرأي سنة بباوي أيانا عبحونا أب سنة بب بزوج واجاس كفلك سنة بب حبتم أركانات النبض بزوج واجاس كفلو هذا كمو نزعل من زعبيرك أبزب من زعك دقيمة بسم نزمة بزدالون بسم سنة بب عندنا كمسجنك فتو كما هو حين تسلال أبونا من لون مالك thank you سنة بباوي يرجع لهم كم يتعني حز دباب ناي سينما إذا سرح كم يركب حجي حدا كي قلت أقول لك أنا يرسالم كري أقول له أنا حجي كم قلعة فلتة حجتي أف فيلم من صح حد نجزارسه تنقرتيو أنا أي تبين يعني ما تعرف فيلم كري أقول له واو إذا أقول عس قال هو ولا وايله أقنعني له أبغى هذا فيلم تاتكلم successful هناك ساعات صراحة يروح حاجة خمسين لك صوريت بالفيلم إذا مسمت أذكر عايز يقري منه واو لك طبب يحبها سبعة حر نفسهم فتينا ماس حدا نقرت أمرات قبري يملو حاجة صوريت بالجزاء أساسي أي كمزي له درس لهم مرقا أب ساعتها ودا كم سنة نص نجزاء أساسي تصور فينا تنسلم تاي جماري تيامو كملها تعوت بالنيرة نجزاء أساسي حاجة خمسين ناتي تصورون نتا فيلم مسلسل أخوة كل نقرات أعطيك كليماكس بجمر تاخد جمر كلها أتحس كات فيلمات دايركتينج جزارسو ولا تي سينماتوغرافي بعلون جزارسو نص من أبت مجمر تقول دبينا قلب سكف إلى نيرو ده نص قرب مسكده أزياد السلات دي تم تواساتي الصوت النيرو
ካብ ጀሚሩ ክሳብ ዝውድእ ኣብ መንጎ ነበረ ግርጭታት እውን እቲ ክላይማክስ እውን ፅቡቅ ነቲ ሕብረተሰብና ሓደ ደማእኸለ እዩ ሕጂ ድሕሪ ሪኢኻዮ ሓደ ኣርቲስት እሞ ክብሩ ኣብ ዓዲ እዩ ሓደ ኣርቲስት ሕጂ እዚኣ ዓዲ መሊሳትን ንዓድና እዩ ኣብ ዓዳ ተሰሪሓ እንተትኸውን ከመይ ኮን ዝያዳ ምፀበቐት ትብል ሕጂ እሞዚ ኩሉ ምስ ገዳላ ተሓሊፍዎም ምስቲ ፀገም ዘሎ ተፃብኦታትን ካልአን ከምዚ ገይሮም ምባሉ ኣነ ብጣዕሚ ተሓጒሰላ ኣነ እውን እታ ፆረይ ፍቑስ ኢላትን ማለት እዩ ሕጂ እዛ ጓለይ ኣዝያ ብሕጂ ዓብ ነገር ክፅበየ ማለት እዩ ዓይባሃ ደስ ዝብል ይባርካ ዕድመን ጥዕናን ሂቡ ኣብ ካልእ ኣንግል ክሪያ ተስፋ ገብላ ኦዲየንስና ከመይ ረኺብክዮ ተዓዛቢ ኦዲየንስ ልዕሊ ዝኾነ ነገር ከተመስግኖ ትግባእ ስለምንታይ ኣብ መድረክ እውን ገልፀያ ነይረ ስለምንታይ ኣርቲስት ኩሉ ግዜ ልቢ ቆልዓ እዩ ዘለዎ ኣጆኻ ተልካዮ እግሪ ተክል ድሕረ ሰንቢትካዮ ከዓ ብኣቢሉ ጠፋእካ ክንደይ ስነ ጥበባውያን ጠፊኦም እውን እዮም ስኣን ኣጆኻ ስለምንታይ ሕብረተሰብ ማለት ናይቲ ኣርቲስት መንጠቢ ባይታ እዮም ሕጂ ርአዮም ብጣዕሚ ሕጂ ወላ ትሪኦ ኢኻ እቲ ኦዲየንስ ክወፅእ ኢኻ ትፅበል ገለ ኢኻ ትብል ትክሳብ ግን እቲ ፊልም ሒዝዎም ባዕሉ እቶም ተዋሳእቲ እኹል ብቕዓት ኣብቲ ፋሻል ኤክስፕሬሽኑ ኣብቲ ናይ ቶናሊቲ ዝበሃል እቲ ምንቅስቓሳቱ ገለ ፅቡቅ ስለ ዝነበረ እቲ ኦዲየንስ እውን ሒዝዎ እቲ ፊልም እሞ ተዓዛባይና ልዕሊ ማንም ሓደ ትፈልጦ ኢኻ ኣዲስ ኣበባ መጓዓዝኡ ምስ ናይ ፀጥታ ዘሎ ጉዳይ ንዕዉታት በዲሁ ስነ ጥበባውያን ሃገሩ ከምዚ ገይሩ ኮፍ ኢሉ ሪኢኻ ኢኻ ምልኢሉ ነይሩ ፀቕጥቕ ኢሉ ሕጂ ኣነ ይመፅእ ድኸውን ኣይመፅእ ድኸውን ትብል ግን ከምዚ ፅቕቕ ኢሉ ሞራል ጣቂዕቱ ገለ ርአ እሞ ኣነ ተዓዛቢና ኣብ ትልክዕ ቦታ ኣሎ እሞ ዝያዳ ከዓ ሞራል ክበልና ከዓ ደስ ብለኒ ደስ ዝብል ተዓዛባይ ዘለና ሕራይ ዓብይ ገዲም ስነ ጥበባዊ ኣያናን ኣብ ሓውናን ይርጋዓለም ዕድሜና ከቢርካ ኣብዚ ብምምፃእካ እሞ ድማ ነዚ ዝርርብ ፍቃደኛ ስለ ዝኾንካ ደጊመ ደጋጊመ ብስመይን ብስም ኩሎም መሳርሕተይ ብመስግነካ ይፈትወካ ፈትወካ ኣነ እውን ክብረካ ተንኪዩ ሸይ ተንኪዩ ሕራይ ትካ ዓለም ድሕሪ ነዊሕ ዓመታት ብኣካል ከምዚ ኢልና ንርአ ኣለና ኣብዚ ኣጋጣሚ ድባብ ናይ መመረቕታ ፊልም ፆረይ ስለ ዝተረኸብና ድማ ኣዝዩ ደስ ኢልኒ ካብቶም ኣለውና ንብሎም ኣርካናት ሓደ ገጣማይ ዘያማይ ኢኻ እሞ ስለ ዝረኣኹ ብጣዕሚ ደስ ኢልኒ ዕድሜና ከቢርካ እውን ኣብዚ ስለ ዝመፃእካ ደጊመ ደጋጊመ ከመስግነካ ይፈቱ ሕራይ ትካ ዓለም እዛ ስራሕ ከመይ ረኺብክያ ኦዲየንስና ከመይ ረኺብክያ ብጅምርታ ግን ስለ ዝመፃእካ ከመስግነካ ፈት ነቲ ክብሪ ዝሃብካኒ ሰብኣይ ምድሪ ፈጠረ ጌታ ንዕኡ ክንቲ ክብሪ ብዝኾነ ዝሕጉስ ሓደ ነገር እየ እዚ ንሕና ደገ ኣለኹ ኣነ ስነ ጥበብ ሞይቲ እዩ ዝበሃል ኣዲስ ኣበባ ይሰርሐ ኣለውን እዩ ዝበሃል ደራሲት ኢየሩሳሌም ከም ጓል ኣንስተይቲ መፅእ ነቲ ብድሆ ናይ ጓል ኣንስተይቲ ሰጊራ ከምዚ ዓይነት ስራሕ ከተቕርብ ምርኣየይ ብጣዕሚ ተሓጒሰ ካሊእ እቶም ፊልም ምርቃት ያሎም ዝመፁ ደቅና ብዙሖም ምስ ረኣኹን እቲ ፍቅሪ ስነ ጥበብ ኣይሞተን ሓንቲ ዓባይ መልእኽቲ ናተይ ግን ነቶም ናይ ደገ ማለት እዩ ስነ ጥበብ ሞይቱ የለን ዝበሃል ኣዲስ ኣበባ መፂኹም ፈትንዋ ካብ መነባብሮ ጀሚርካ ኩሉ እቲ ምንቅስቓስ እንታይ ብድሆ ከፍ ኢሎም ኣብ ደረጃ በፂሖም ይሰርሑ ኣለዉ ዝረኣየ ጥራይ ስለ ዝረኣኹ ኣነ ከዓ ፍሉይ ምስጋና ኣለኒ ማለት እዩ ብዛዕባ ትሕዝቶ ናይ ፊልም ከዓ ተገሪመ ካብቲ መጀመርያ ጀሚረ ስጋብቲ ኣፈፃፅሙ ብጣዕሚ ደስ ዝብል ዝያዳ ከዓ እቲ ምትሕብባር ካብ ንእሽተይ ስጋብ ዓበይ ብምሉእ እቲ ኣበርክቶ ኣብ ስራሕ ዝነበሮ መግለፂ የብለይን ዝኾነ ደጊመ እንታይ ክብል እዚ ኣብ ሙሉእ ዓለም ዘለኹም ነዚ ሞይቲ ዝብሎ ዘለኹም ኣዲስ ኣበባ መፂኹ ፈትንዎ ካብ መርገም እንድያ ተኾን ደላ ነቲ ብድሆ መነባብሮ እቲ ካብ ካሊእ ሃገር መፂእ ካብ ካሊእ ሃገር ምስራሕ ከም ጓል ኣንስተይቲ መጠን ተንከብሎን ገለ እሞ ከዓ ብኩሉ በዲሆም ከምዚ ምግባሮም ብዓብዪ ተሓጒሰ ነቶም መፍቀርቲ ስነ ጥበብ ንፈልጡና ንፈልጠኩምን ከተመስግኑለይ ጥራይ ይደሊ በዚ ሕጂ ከዓ ካብዚ ዝበልፅ ስራሕ እውን ይምፅኡ ስለ ዘለው ምክትታልኩም ኣይትሕመቑ ነዝከኣለኩም ከዓ ሓወይ ድዩ መሓዛይ ድዩ ዓርከይ ድዩ ትብልዎ ሰባት ከዓኒ ምሕጋዝ ኣድላይ እዩ ዝያዳ ከዓ እቲ ሞራል ተንካፊ ዝኾነ ኔጋቲቭ ዝኾነ ነቐሒታታትን ካሊእን ካለ ገዲፍካ ምፍታን እዩ ብሞራል መሃቢ ሞ ኣነ ብወገነይ ሕጉብ ኢየሩሳሌም ከዓ ካብዚ ንላዕለ ከተምፃልና ምዃና ተስፋ ገብር ብዓብዪ ቃስኹም ስለ ዘለኹም ከዓ ምስጋና ይውሰን የብል ተሓጒሰ ከይድ ኣለኹ ኣያኒ ትኳ ዓለም ዕድሜና ከቢርካ ስለ ዝመፃእካ ደጊመ ደጋጊመ ብጣዕሚ ከመስግነካ ፈቱ ስለ ዝረኣኹካ እውን ደስ ኢልኒ ኣብ ፅቡቕ ኣብ ካልእ ስራሕ ክንረኸብ ተስፋ ገብር ሽያነ ስነ ጥበባዊ ልሎም ኣብርሃ ዕድሜና ከቢርካ ኣብዚ ስለ ዝመፃእካ ብጣዕሚ ደጊመ ደጋጊመ ከመስግነካ ይፈቱ ሲኔማ ከመይ ነይሩ ድባብ ናይ ሲኔማ ከመይ ነይሩ እስካብ እውን ካብቶም ቀዳሞት ኣብ ሲኔማታት ኣስመራ ብዙሕ ፊልምታት ዘፍረኻ ዝተሳተፍካ ሓደ ኢኻ እሞ
ድሕሪ ነዊሕ ዓመታት ናብ ሲኔማ ትምለስ ኣለኻ መስለኒ እንታይ ይመስል ዝነበረ ሃዋህው? ትኩረት ያበለይ መጀመርታ ከምቲ ዝበልካ ድሕሪ ብዙሕ ዓመት እቲ ናይ ሲኔማ ድባብ ከምዚ ኢሉ ክሪኦ ከለኹ ኣጋጣሚ ኮይኑ ቅድሚ 3 ሰሙን ቅድሚ ወርሒ ከባቢ እውን ሓንቲ ትመረቕ ፊልም ነይራ ብዝያ ብዓለም ሲኔማ መፅእ ነይረ ብእውነት ክነገረካ ይኽእልን ኣዝየ ክገልፆ ካብ ዝኽእል ንላዕሊ ስምዒት ፅቡቕ ስምዒት ተሰሚዕኒ ኣብቲ ትሕዝቶ ዋላ ኣይነድብ በቃ እቲ ድባብ ንባዕሉ እቲ ከምዚ ኢልካ ምትእኽኻብ እቲ ናይ ኣርቲ ሰብ ኣብ ሲኔማ ክትሪኦን ኣብ ገዛኻ ኮንካ ክልተ ሰብ ሰለስተ ሰብ ኮንካ ክትሪኦን ሓደ ፊልም ኣፈላላይ ኣለዎ ተኣኪብካ ክትሪኦ ከለካ ብጣዕሚ ስምዒት ዝንጥፍ ነገር ኣለዎ ስለዚ ሕፅር ኣቢለ ክነግረካ ሓጎሰይ ወሰን የብሉን ብጣዕሚ ደስ ኢልኒ ብእውነት ስለዚ ደጊመ ደጋጊመ ዕድሜና ክቢርካ ናብ ሲኔማ ስለዝመፅካ ከመስግነካ ይፈትሉ የቐኒለይ ክብረት ይሃበለይ እዞም ኣሕዋተይ ብጣዕሚ ፅቡቅ ስራሕ ብፍላይ ዮርስ ኣድኒቐያ ዮርሳሌም ደራሲት ዮርሳሌም ብጣዕሚ ኣድኒቐያ ብዙሕ ግዜ ደቂ ኣንስትዮ ዝደርሰኦ ድርሰታት ስምዒት ናይ ምትንከፍ ክእለት ኣለዎን ደቂ ኣንስትዮ ጓል ኣንስተይቲ ኣደኖ ምናልባት ብተፈጥሮ ስምዒት ነገራት ናይ ምግላፅ ባህርያዊ ተፈጥሮ ኣለዋ መስለኒ ደቂ ኣንስትዮ ዝፀሓፍኦ ፊልምታት ብዙሕ ግዜ ስምዒት ብጣዕሚ ዝትንክፍ ነገር ነይሩ እዚ ፊልም ደስ ዝብል ኣብቲ ታሪክ ዝረኣናዮ ብጣዕሚ ስምዒት ዝትንክፍ ታሪክ ነይሩ ኣወሳስኣ ብጣዕሚ ጎበዛት ክፉዓት ተዋሳእቲ ነይሮም ልዕሊ ኩሉ ሓንቲ ብጣዕሚ ደስ ዝበለትኒ ድማ ኣብዚ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ኮይኑ ዝተዋሳኣይ ዝተረዲእኻኒ ኣብዚ ከተማ ዝኾይኑ እቲ ናይ ገጠር ሲናት ብጣዕሚ ብዝገርም ዝመስል ሲናት ናይ ገጠር ስእልታት ኣርእዮሙና ፅቡቕ ስራሕ እዩ ክፉዓት ዮርስ ብጣዕሚ ጎበዝ ቀፅልሉ ካብ ዝላዕሊ ብዙሕ ፅቡቕ ነገር ክትሰርሕ ትኽእል ቆልዓ ምዃና ተገንዚበ ኣለኹ እግዚአብሔር ሰላምን ፍቅርን ዕድመን ይሃበና ዝበለፀ ፅቡቕ ስራሕ ክንሰርሕ ኩለና ቴንክ ዩ ወየኒ ዳይሬክተር ሮቤል ረቢተይ ክብረት ሃበልና ሰላም ዲ እንኳዕ ደሓን ፀንሑ ረቡ ሓወይ ከመይ ነይሩ ፊልም ከመይ ረኺብካ እቲ ድባብ ናይቲ ስነ ጥበብ ወይ ከዓ ናይ ሲኔማ ከመይ ነይሩ እስከ ኣዝዩ ደስ ዝብል ነይሩ ሓቂ ሓይሽ ብጣዕሚ ተሓጒሰ ዋላ እቲ ናትና ህዝቢ ናብዚ ብምምላሱ ብከምዚ ዓይነት ሃዋህው ደጋገመና ኣሎ ናይ ሲኔማ ሓቂ ብከምዚ ክልመድ ደስ ዝብለና ኣነ ሙድ ኢኻ ዝህበኒ ምክንያቱ ትክክለኛ ስምዒት ናይ ኦዲየንስ ኣብ ሲኔማ ኢኻ ትሪኦ እቲ ገብረ መልስኻ ኦልሬዲ ርኢኻዮ ኣለኻ ካባና ዘድልዮ ኣይኮነን ኣብቲ ነፍሲ ወከፍ ስምዒታት ምስኡ ዝጓዓዝ ከም ዝነበረ ሲ ሪኣክሽን ናይቲ ኦዲየንስ ሲ ብዓይኒ ዝረአ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣዝዩ ደስ ኢልኒ በዚ ኣጋጣሚ ንደራሲት ዮርሳሌም ገብረስላሴ ንዳይሬክተር ኣዳል ሙልጌታ ንኩሎም ካሜራማን ሲኖማቶግራፊ ተዋሳእቲ ብምልኦም ኣባላት ናይዛ ስራሕ ዝኾኑ ብጣዕሚ ከመስግኖም ፈቱ ቀፅልዎ ካብዚ ንላዕሊ በርቲዕኹም ዝሓሸ ሒዝኩም ልና ክትመፁ ተስፋ ንገብር ብል ሕራይ ደራስን ዳይሬክተርን ሮቤል ዓንደ መስቀል ብልቢና ይغنيልና ቴንክ ዩ ክብረት ሃበልና እሺ ሓወይ ሻው ሳሎም ከመይ መጀመርታ ዕድሜና ክቢርካ ናብ ሲኔማ ስለዝመፃካ ደጊመ ደጋጊመ ከመስግነካ ይፈቱ ብምቕፃል ፊልም ከመይ ነይሩ ድባብ ናይ ሲኔማ ከመይ ረኺብካ ዋው ብመጀመርታ ብጣዕሚ ኣዝዩ ከም ናይ ሎማዓንቲ ህዝቢ ተራእዩ ይፈልጥኒ ወላ እቲ ስራሕ ኣዝዩ ዘዕግብ ነይሩ ናይ ሲኔማ ድባብካ ኣዝዩ ንህዝቢ ኣዲስ ኣበባ ዝኣኻኽብ ኣዝዩ ኣሜዚንግ ዝኾነ ፕሮግራም እዩ ነይሩ ብጣዕሚ ደስ ዘብል ነይሩ ክትብሎ ትደሊ ክብሎ ዝደሊ ነገር እንተሎ ስነ ጥበብ ማለት ናይ ሓደ ሕብረተሰብ መግለፂ ወይ ናይ ሓደ ባህሊ መግለፂ ስለዚ ኣብዚ ዝወዓለ ብዮርስ ሓፍትና ዝተሰርሐ ስራሕ ድማ ንሓደ ሕብረተሰብ ዝገልፅ ወይ ድማ ትክክለኛ ናይ ሕብረተሰብ ወይ ትክክለኛ ናይ ማንነት ናይ ሰብ ዝገልፅ ሰብ እንታይ ምዃኑ ወይ ከመይ ዝብል ሓሳባት ኣዝዩ ስፍሕ ድበል ባዕልኻ ዘርዚርካ ክትርድኦ ዝቐለካ ኣዝዩ ፅቡቕ ስራሕ ነይሩ ማለት እዩ ይወስኽን ይስፋሕን ከምዚ ዓይነት ስራሕ ሸምሓወይ ደጊመ ደጋጊመ ኣኽቢርካ ናብቲ ሲኔማ ስለዝመፃካ ብስመይን ብስም ነዚ መደብ ዘዳለዉ ሰባት ከመስግነካ ይፈቱ የቐኒና ቴንክ ዩ ፍሻወይ ሕራይ ስነ ጥበባዊ ኣማን ተኽለ መጀመርታ ዕድሜና ኣኽቢርካ ስለዝመፃካ ብስም ኩሎም ነዚ መደብ ዘዳለዉ ሰባት ከመስግነካ ይፈቱ ቀፂለ እየ ማሕወይ እታ ፊልም ከመይ ፀኒሓ እቲ ድባብ ናይቲ ሲኔማ ከመይ ፀኒሑ ዋው ብጣዕሚ ፅቡቕ ብዘይቃል ዓለም ኣዝዩ ሰርፕራይዝ ዝገብር እዩ እዚ ውፅኢት እዚ ከዓ
أقدمكم على نسخهم تجمركم وزنبر ناتو ريزالتي يزي لازم جمرتها وحقوسكم كلهم فوتوا كلهم أولاتنا إذا صراحة زيها كلهم كان تواصلتهم دراسيت حفتنا يوروس ناي نوح وان صعراي كاب اسمرا جميرا حزوتو ستوري كاب اسمرات حزنا نعمل له نيرنات ستوري اب صراح بقيعو ناب سينما زيلو خمت صقلو خا جمرتنا عام وحقو سكين كلهم اولاد دما وحقوسكم كلهم يفوتوا نتعذبوا قالوا كله فيش حوي بزيك العالم ندعي ان شاء الله حدا غزي استعذباي تواصاي وينتي ارتست يدنقومش انا ግን በአንጻሩ ነው ዞም ተዓዘብትና غنقوم መጀመርታ ናቱ ካበይ ቦታታት ነፂኻ ሲኔማ ክትሪ ሞኻ ኣብዚ ዩቲዩብ ክፍታ ቢልጋ ፊልም ትረኽበሉስ ሲኔማ እዩ ፊልም ዓዱ ኢሎም ናብዚ ብምፅኦም ዘይቃል ዓለም ክብረት ሃበልና ክብሎም ፈቱ እዚ ነገር እዚ ድማ ክቕፅልዎ ይላቦ ማለት እዩ ሓፈሻዊ ስራሕካ ፅቡቕ ነይሩ ዘይቃል ዓለም ፅቡቕ ስራሕ ነይሩ ኣይሓፈርናን ዝኩሉ ኦዲየንስ عجيب غوت قدر خلاها كم ارتست قاعد تعبان مالت صبوني رتي كان على ما هو سنه باباوي امان تخله دغي مرغاغيمه نابس سينما سلازمت اتا كمزغنا كيفوت ثانك يو فشي ثانك يو حراي سنه باباوي دراسي دايركتور ابراهام هايل ميكائيل مجمرتا عدمنا يزي مدب اخبير كاس لازمت اتا دغي مرغاغيمه بسم نز مدب زدالو سبات كمزغنا كيفوت بمقطع أبرش حوي كمين يروز مدى فيلم كمين رقيق كياو زدباب ناي سينما كمين يمثل مجمرة نزعد جزاكمني بلبيز مسكين في شحاوي صراحة بحافشو بتعم صبونيرو مهنياتو ابزي سدت كونكا ناي سينما كتحسب كلها بوزح غدوتات يزلو سلازي بناي سينما كتحسب كلها كتحسبوا طراي معرس اركان هجي كاونا وخات ستورخا تفودي نغرات نيتي بكات حسب كلها لبزح غزي نغبر نغرات على مس باجتكا مس كل نغراتكا قرب صب زبله غل نغرات يخاتدون ابز انتي تري ولا بزحنا كاركتراتن بزحي ناي زانتاتن زلو نغرات تريو هجي كمز بزي بكي سينما وايلو كم سدالوسي زري كنغرات على هجي مس بزحي اسكاتن قاس كلها خا نتسرحون معرم عريم كبيت زورو نغرات አሉ እጂ በሙሉ ነገራት ክትሪኦ ከለኻ ካብቲ ናይ ዛንታ ፍሰቱ ኣብቲ ተምተዋሳእቶም ብሓፈሽኡት ናይ ካሜራ ክሩ ሲኔማቶግራፊ ብሓፈሽኡ ክትሪኦ ከለኻ ጽቡቕ ነይሩ ጽቡቕ ደስ ዝብል ስራሕ ሪኢና ከነመስግኖም ከዓ ንፈቱ ብዙሕ ጉዳያታት ሓሊፉ ከምዚ ዓይነት ስራሕ ምቕራብ ማለት ቀሊል ስለ ዘይኮነ ናይ ብሓቂ ክምስገኑ ግብኦም ብሓፈሽኡ ኒውሮስ ከም ጓል ኣንስተይቲ መጠን كاونا وخانا يقولون سيت متن كم صحافي كم دراسة تمثل قلا قالوا ما يجزا رسول زي تر بدوهات على أدخل مخانا متن يقولون سيت كبدي بدي بزي قد أمزخا الجوخي برتعي كانوا لا يفتوا بحفشوا دايركتوراتهم دراسهم تواصلاتهم بحفشتهم يكونوا في تصريح تساتفوا صبوا راح صراحة اليومنا دس بالصراحة نيرو زين سينما دباب كا يقتلنا مالت فيلم كل جزء سينما يبوتو ابزي يبوتو اتي سرح كل زغول لك انا غراتالو سينما كنصقول لها نقولاتك دس يلك يا خاطريو عقبت الله نتعبيت نبعلها صبوقي مستتعزواي كافيت في راهي باتغور سلو زخونه دز بل هوا نيرو ولا تنتعذبتنا خا بتعني كمزغون زغبوم غزيوم وفيوم كور غزيوم وفيوم تقديسهم نمتصبعنا كل نغرات غديفهم سلازم وصخا كنمزغنو مجلي بحبش تصبون يا بشحن طعمي مسجدك برش حوت نزلك ثانك يو عندنا مسجد هاي فيش كاميرامان نو بلاي فيش يا لمن اخبر كاف سيس بتاعك دقي مرقادي ما خلص انا كيفتو كم يديروا سي دباب ما سينما سينما بتعمي صبو بتعمي بزح سبب تهواه قال ان شاء الله كل ነገር بتعمي دز بنا في كده من سينما ነገር يمنسكا ማለት بتعمي صبو بقى مره دز ነው حفشة أنا بزعبة يروس كأن كزارب دس بلن كفتي كسين العمليات كلهم زعبات فيهم قلت غليا حداكتي بممتع بفيلما بسينما ممتع بقدامي سرحة مش زلوا أيقونة نسوس ولا زنايتي بسرعة سنة معلش كنتاي تشالنج تاجماتنا لو كبدت نايت سراح قال نع كم مجمر تاع أنا بسينما ممتع مزبزنا عايز عدهم قال كلنا قري خاسي بتعمي أو ياخذنا أزل أنا بتعمي مالتي بلاس كاب قدميات تصحف نيرا تشن 10 حدا 10 تاني فلت انا يودو هذا بحن سلطه مهارو نيرنا
ካብ ሽዑ ፅሕፍ ነራ ነዊሕ ዓመት ወሲድና ብምዃብ ብሲኔማ ምምፃእ በቲ ሽዑ ተማሃርና በቲ ሽዑ ትምንዮ ዝነበረት ንሳ ሽዑስ ንሲኔማ ትፅሕፎ ዝነበረት ግዜ እዩ ነይሩ ድሕሪ ሲኔማ ጋጣም ጠፊኡ ኣብዚ መፅያ እውን በቲ ሲኔማ ተቐዳሚትን ብሲኔማ ምምፃእ ምስ ተሓልሞ ዝነበረት ብምዃና ደጊመ እንኳ ሓጎሰክ ይብላ ብሓፈሻ ግን ኩሉ ነገር ፅቡቅ በቃ ብጣዕሚ አይ ቲንክ ካብ ዝረኣናዮ ኣብዚ ናይ ኣዲስ ኣበባ እናታ ዝበዝሕ ሰብ ነይሩ መስለኒ ብጣዕሚ ደስ ዝብል ነይሩ ፍሽሓወይ ወላሂ ብጣዕሚ እየ ዘመስግነካ ቴንክ ዩ ፍሽሓወይ እሺ ሕራይ ደራሲ ዳይሬክተር ሓረጎት ሳህለ መጀመርታ ዕድሜና ክቢርካ ኣብዚ ሲኔማ ስለ ዝመፅእካ ደጊመ ደጋጊመ ብስም ነዚ መደብ ዝዳለዎ ሰባት ከመስግነካ ይፈቱ ከመይ ነይራ ፊልም ከመይ ነይሩ ዝድባብ ናይ ሲኔማ ከም ደራሲ ዳይሬክተር ከስኻ እንታይ ትራእይካ ፍሸይ ብጣዕሚ ፅቡቅ ፊልም ነይሩ ዮሮስ ኣዳልቃ ሓጎሰኩም ኣዝያ መሳጢት ፊልም ነይራ ናይ ሓደ ድመሰጠን ነገር እንታይ ድዩ ፍሸይ ንሲኔማ ኢልካ ድስራሕ ስራሕ ኣዝዩ ፅቡቅ ካብ ንሲኔማ ኢልና ጥራሕ ከምዚ ዓይነት ስራሕ ንሰርሕ ግን ወላ ነቲ ዩቲብ ኢልና ከምዚ ዓይነት ስራሕ ተንሰርሕ ፅቡቅ ነይሩ ኮይኑ ይስማዓና ኣዝያ ብልፅቲ ስራሕ ንመጠን ተመሲጠላ ካሜራማን ተዋሳእቲ በቃ ዘሎስ በቃ ማራ መሲጥኒ ፍሸይ ከም ስራሕ ዝቕፅል ኣለዎ ኣብ ንሲኔማ ኢልካ ጥራሕ ዘይኮነ ወላ ንዩቲብ ከምዚ ዓይነት ስራሕ ክስራሕ ኣለዎ ይብል ኣለና ፍሸይ ኮንጉራ ኩሎም ኣዳለን የርስን ታንክ ዩ ኳፍሽን ብጣዕሚ እየ ዘመስግነካ ደራሲ ዳይሬክተር ሓረጎት ሳህለ ታንክ ዩ ሕራይ ስነ ጥበበኛ ክብረት ኣማረ መጀመርታ ዕድመ ናይ ሲኔማ ኣኽቢርካ ኣብዚ ምምፃእካ ደጊመ ደጋጊመ ብስም ነዚ መደብ ዝዳለዎ ሰባት ከመስግነካ ይፈቱ ፍሽሓወይ ቴንክ ዩ ስለቲ ክብረትኩም ፅቡቅ ስራሕ ሪና ብሓፈሻ ንኩሎም ካብ ደራሲ ጀሚርካ ዮርሰይ እንኳ ሓጎሰኪ ዳይሬክተር ኣዳል ሙልጌታ እንኳ ሓጎሰካ ብሓፈሻ ፅቡቅ ስራሕ ሪና ጥበብኩም ይቐፅለልኩም ፍሽሓወይ ከመይ ነይሩ ድባብ ናይ ሲኔማ ናይ ቀደም መልሰካ ትሪኦ ኣለካ ሰብ ኣፍ ደገ ኮይኑ እዩ ክርኢ ኣምሲዩ ፍሽሓወይ ብጣዕሚ ደስ ዝብል ነይሩ ደስ ዝብለካ የተባባዕካ ንክትሰርሕ ብሕጂ ተሓጋጊዝና ኣለኹምና ከዓ እያታት እናገናሕኩምና እናበልኩምና ናብቲ ናይ ቀደም ንክምለስ ብዓይኒ ሲኔማ ልዑል ህርፋን እዩ ዘሕድረልካ ክብረተይ ደጊመ ደጋጊመ ዕድሜና ክቢርካ ስለ ዝመፅእካ ነዚ ቃል መሕተት እውን ፈቃደኛ ስለ ዝኾንካ ብስመይን ብስም ነዚ መደብ ዘዳልዎ ሰባት ከመስግነካ ይፈቱ ቴንክ ዩ ፍሽሓወይ ደራሲት ኢየሩሳሌም መጀመርታ ነዚ ናይ መጀመርታ ስራሕቲ እሞ ከዓ ኣብ ሲኔማ ስለ ዝበቃዕኪ ደጊመ ደጋጊመ እንኳዕ ኣብ ዝብቃዓኪ እንኳዕ ሓጎሰኪ ክብለኪ ይፈቱ ደስ ዝበለኒ ነገር ከዓ ብዙሕ ሰብ ይመፅኡ ሲኔማ መሊኡስ ኣብ ደገ ኮይኑ ይከታተል ነይሩ ካብዚ ንጎሱ ዝተመልሰ ሰብ ነይሩ ስለዚ በዚ ኣጋጣሚ ነዚ ኦድየንስ እንታይ ክትብልዮ ትደሊ ቪድዮ ብምስራሕ ብዙሓት ሰባት እውን ከተባብዑ ክቐንዮም ኣብ ሲኔማ ኣድቨርታይዝ እንዳሰርሑ ገለ እስከ ንኩሎም እንታይ ክትብል ትደሊ ዮርስ መጀመርታ ፍሽሓወይ ቴንክ ዩ ንኩላትኩም ካባኻ ጀሚሩ ንኩላትኩም ቴንክ ዩ ብድሕሪኡ ንኦድየንሰይ መግለፂ የብለኝ ካብ ትፅቢተይ ወፃኢ ምናልባሽ ንባዓት ክስዕረኒ ይኽእል እዩ ካብ ትፅቢተይ ወፃኢ እዩ ሲኔማ መሊኡ ዝተመለሱ እውን ነይሮም ቃላት የብለይን ፍሽሓወይ ካልኦት ብዙሓት ኣሕዋተይ መረብ ስቲፋኖስ ደንደን እስማዒል ኣርያም ወልዳብ ብጣዕሚ እየ ደመስግነኩም ብጣዕሚ እየ ዝፈትወኩም ብጣዕሚ እዮም ሳፖርት ገይሮምኒ ምሽ ጓል ኮንካ ከምዚ ኢልካ ተስኢካ ክትሰርሕ ከለካ ኣብ ጎንካ ሰብ የድልየካ ዓጆ ክድብለካ የድልየካ እዚ ፈሊጦም ከዓኒ ሳፖርት ምግባሮም ብጣዕሚ እየ መስግኖም ንባዕሉ ፕሮሞት ክገብር ከለኹ በዓል ወዲ ሃይለ ዮሃና ፀጋይ ብዙሓት እዮም ንመን እሞ ገሊፀ ንመን እሞ ክውድኦ ብጣዕሚ እየ ዘመስግኖም ብጣዕሚ እቶም ገዲፈኩም ዘለኹ ከዓኒ ብጣዕሚ እየ ዘመስግነኩም ንኩሎም ብጣዕሚ እየ ዘመስግኖም ንመን ገዲፈስ ንመን እሞ ክነግር ፍሽሓወይ ብጣዕሚ ንባዕሉ ኣብ ኣስመራ በዓል ዊንታ ኣስፋሃ ድበሃላ ፀሓፊት ብጣዕሚ ዝፈትዋ ናትና ማለት እዩ ብጣዕሚ እየ ዝፈትዋ ብጣዕሚ ሳፖርት ገይራሃኒ ኣጆኺ ስርሒ ኢላ ብጣዕሚ ደገፋ ኩሉ ነገር ሂባትኒ ዊንታ ሓፍተይ ብጣዕሚ እየ ዘመስግነክ ደንደን ሓወይ ኩሉ ብጣዕሚ እየ ዘመስግነካ መረብ ኣርያም ኩላትኩም ብጣዕሚ እየ ዘመስግነኩም ኣይግባኣንን እዩ ግን ክንድዚ ስለ ዝደገፉኒ ከዓ የመስግን ፍሽሓወይ ዮርሰይ ኣነ እውን ብጣዕሚ ደስ ይብልኒ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዘብል መደብ እዩ ነይሩ ብዙሕ ሰብ ከዓ ተኸታቲልዎ ፅቡቅ ስራሕ እውን ነይሩ ካብ ሕጂ ክጠፍእና የብልክን ብዙሕ ስራሕ ደጋጊምካ ክሰርሒ ተስፋ ይገብር ደጋጊምና ናብ ሲኔማ ክንምለስ ማለት እዩ ኳዕ ኣብ ዝብቃዓኪ ኳዕ ሓጎሰኪ ቴንክ ዩ ፍሽሓወይ ቴንክ ዩ